نڀاڳا گونگا، ڪو تيل ته وٺي آ مان پنهنجي وارن کي هڻان. نه منهنجي لاء شيمپو آ نه تيل آ. ڪوڙي پاڻي سان تڙ ڪري منهنجا وار ئي ڇڻي ويا آهن. ڪهڙي گهر ۾ اچي ڦاٿي آن مان. نڀاڳن وٽ اچي ڦاٿي آن هتي. ڀڙڪيون نه هڻ نه هڻ، خبر آ تو جيئن تو واري ايئن پي پوڙهي جي. آيو ٽٻي ٿيس، آيو نڀاڳو نڌڻڪو. هي ڏسين ٿي نه تيل آ نه ڪجهه آ، هي منهنجا وار ئي ڇڻندا ٿا وڃن، نه شيمپو وٺي ڏيو نه تيل وٺي ڏيو. ڪهڙي خاندان ۾ مان اچي ڦاٿي آن نڀاڳا. پر نه ٻه منٽ چپ ته ڪر، ڪو پڇ ته سهين ته توکي ڊاڪٽر ڇا ڏسيو ڇا نه ڏسيو. ڊاڪٽر چيو مڇرن کاڌو ٿي يا مليريا ٿي وئي ٿي. مڇرن توکي شڪر ٿئي ته مان خوش ٿيان، توکي ٽي بي ٿئي، توکي مليريا ٿئي ته مان خوش ٿيان. اهو گونگا ابا اٿ پاڻي ته ڀري ڏي. مان تنهنجي پيء جي نوڪر ناهيان جو پاڻي ڀري ڏيانس چپا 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 چپا. هڪ ته ڪمائي ڏيو نه وري چپا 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 چپا. سمجهاء پنهنجي گنگي کي سمجهاء. هڪڙو منٽ چپ ته ڪيو. چوندا آهن ٻاهرون جو تتو اچي ته گهر ۾ اچي، گهر جو تتو ڪاڏي وڃي، ڪاڏي موڪارو ڪيان. ڪيڏي مان سهڻي هيم، ڪيڏي ڪاري ٿي وئي آهيان. منهنجو نالو آ ڪوڙي، اڃا تائين مان ناهيان ٿي پوڙهي. مان ته شهزادي آهيان، شهزادي. نڀاڳو توهان جي گهر ۾ اچي ڪري منهنجو ڪلر ئي سڙي ويو آ. او الله تنهنجي ڪلر ڏي خير ڪري، اهو اٽو پيو آ اتو ٿورو کڻي منهن کي هڻندين اڇي ٿيندين. ڪلر جو فڪر کي ڇڏي ڏي، تون مانجي فڪر کي وٺ. مانجا آنڊرا گڙدا وڃني ٿا صفا اصل. ڊاڪٽر چيو آ صفا اصل مليريا توکي کائي وئي آ. او نڀاڳا مويا، ڊاڪٽر ڪنهن کي ڏيکائي وڃي نه، مان ڇا ڪيان توکي. اٿو پاڻي جو ڍڪ ٿو ڀري ڏي. پاڻي منهنجو انگوٺو توکي پيائي، مان پاڻي ڪونه پيائينديسانء. پنهنجي گنگي کي چئو ته اهو پاڻي پيائي. مان هن کان گهران ٿو ته هو چئي ٿو تنهنجي نالي توکان گهران ٿو ته گونگي کان، معنيٰ توهان ماء پٽ جي وچ ۾ هتي مران مان ها نه. منهنجو ڪهڙو ڪم، مون کي ته هوٽلن تان مانيون وٺي کاراء، بس ڪمائي کاراء، منهنجو ڪهڙو ڪم هن گهر ۾ رهڻ جو. معنيٰ هن گهر ۾ تنهنجو رهڻ اهو آهي. نه نه، ڪجهه به ڪم نه ڪنديمانء، مان اتي شهر ۾ سکي هيس، تنهنجي هن ڳوٺ ۾ اچي مڇر ئي مون کي پٽي کائي ويا آهن، هڪ ته تو وارو پاڻي به ڪوڙو آهي، مان ڪاڏي وڃان، ڪاڏي موڪارو مليان پنهنجو. مانجو موڪارو مل، تون پنهنجو ڇو ملين؟ تئو پيو آ گهر ۾، اهو کڻي مان کي گهماء جو مان توسان شادي ڪئي. گنگي کي چئو ته ملي ئي نه، مان ڇا ڪان مليانء. خدا موڪارو ڪيو ٿي، جيئري جن ٿي نه تارا ڦاڙي نه ڏيکار، اکيون هيٺ ڪر. هل شوق مون شادي ڪيم، انهي ٽيم تي ڏسين پئي ته هيئن وسڪين پئي، ها هيئن اشارا ڏين پئي، چپ تون به ڪهڙو سهڻو مڙس مور هئين، ڏاڙهي کي ڪلر بلر هڻي منهنجي ابي جي گهر آئين، سهڻو مڙس آ، بعد ۾ خبر پئي هفتي کان پوء ته هي مڙس پوڙهيو آ، ائين ڪري گهمي ٿو. هاڻي وڌيڪ ڳالهه کي ڇڏڻ اها بڙبڙ نه ڪر، اٿ به ماني گراهه به کڻي آ پاڻي به کڻي آ. ڀيڙ ڀيڙ نه ڪر، ماني به کڻي آ پاڻي، نوڪر نه آهيان مان تنهنجي پاڻي به ڏيانء ماني به ڏيانء. شرم نٿي ڪري جوان پٽ جي سامهون مانجي بيستي ڪرين ٿي، هو نڪ ڪپيندو هو ته گونگو آ، شڪر ڪر جو هن کي زبان ڪونهي. پوء مان ڇا ڪيانء؟ تون نه مڙندين ها. وڙهندين ته مان به وڙهنديسانء. گهڻا ڏينهن مان به برداشت ڪئي مانء. مان به نه ڇڏينديمانء ها. روز وڙهين ٿو. شرم آ نه ٿو اچيو. نه تون وات نه بند ڪندين. وات ڇو بند ڪيان مان؟ ها؟ اوڙو پاڙو کلي ٿو تون اسان کي ائين اوڙو پاڙو کلي ٿو. هڻندين مان به هڻنديمانء. عزت ڪونه ڪنديمانء توهان جي به. پوليس ۾ ٻڌائيندي. خام خبر. نڀاڳي ڪهڙي جي گهر ابي مون کي ڏنو. هتي نه ڪا سهولت ناهي، اهڙي پوڙهي مڙس کي ڏئي ڇڏيو. منهنجي ته زندگي خراب ٿي وئي آهي.